جمهوريه غرام ملك محمد آصف وزير رئيس اعظم بغور وزير بالا ضلع فیصل آباد سوار کے فیض استاد محمد نواز ضلع فیصل آباد گھوڑا بادل Thank you.
ملك محمد آصف صاحب نام صاحب میر مور بھٹیا آو جی آو بھائی محمد نواز جی آو استاد محمد نواز آہا واہ تاریاں بھائی تاریاں بھائی تاریاں ہائے ہائے کیا ساول ملکیت ہونا جناب عزت امام چودھری فخر عباس دیو کا سے چودھری نجم عباس دیو کا سے ہی سواری کے فیض استاد مدن منشا گھوڑے کا نیم ہے ساول اس شہامت ودوا ہونا کا بلکیہ گھوڑا اکبر
ਵਟੇ ਸਾਹਿਬ ਤੋਂ ਮੇਰਾ ਹੁਸਤਾਨ ਕਲਾ ਦੇ ਦੇਵਨ ਦਰਿਆ ਜਵਾਈ ਦੇ ਸੁਪਨੇ ਕੰਨ ਕਾ ਜਾਣ ਸਜਾਂ ਰਾਮ ਵਾਲੇ ਸਮਾਈ ਦੀ ਕਾਇ ਦੀ ਰੋਹੀ ਰੁਕ ਨਹੀਂ ਤੈਨੂੰ ਮਾਰੇ ਮਾਰਿਆ ਸਿਕਦਾ ਦੇ ਸਾਡੇ ਮੱਕੀ ਦਾ ਹੋਏ ਰੁਕ ਨਹੀਂ ਕੋਈ ਮੈਨੂੰ ਵੀ ਟੁੱਟਿਆ